نمدی یے پہ وتی دوست ماہل ءَ۔ سلام ءُ دروت۔ چون ئے تو ماہو؟ امیت کناں کہ تو وش ءُ جوڑ بئے۔ مرچی یک دلپدردیں ہالے من ءَ تئی دزگوہار شاری ءَ داتگ ءَ۔ من مرچی پہ وتی یونیورسٹی ءِ کاری ءِ واستا یونیورسٹی ءَ شتاں، گڑا ہمودا شاری ءَ گوں من ڈیک وارتگ ءَ۔ شاری ءَ من ءَ ہال دات کہ ائید ءَ پد تئی سور انت۔ یکبرے من یکین نہ کت، بلے پدا گوشت، بوت کن، پرچا کہ منی نمبر بند انت، تو یا دگہ کسے من ءَ تئی اے بدیں ہال ءَ سر بہ کن۔ شاری وت سک پریشان ات۔ من جست کت، بچک زاناں کجئیگ ئے؟ وتی سیاد انت یا درآمدے؟ گڑا شاری ءَ گوشت، بچک سیاد انت، بلے جند ءِ کاندانی یے نہ انت۔ اے بچک چورہ ئے، ہمیشانی مردماں رودینتگ ءُ لائق کتگ۔ منی لنٹانی سرا بچکندگے درا بوت، بلے سینگ ءِ تہا آسے روک ات۔ دل ءَ گوشت، دپ ءَ پچ کن، پلگوش ءُ دل ءِ تب ءَ بگرے۔ بلے چون کناں، من انچیں جاہے ءَ اتاں کہ آودا ابید کندگ ءَ دگہ ہچ راہ منی گورا نیست ات۔ یونیورسٹی ءِ بند بوہگ ءَ پیسر من ءَ یات انت، من ترا نمدی نبشتہ کتگ ءُ گوشتگ ات کہ من تئی واستا وتی گپ ءَ کاراں، بلے تو من ءَ مکن کت ءُ گوشت، ارواہ، من ءَ رسوا مکن۔ من نہ لوٹاں کہ منی مات ءُ پت سہیگ بہ باں کہ من ادا گوادر یونیورسٹی ءَ وانگ ءَ نہ، بلکیں عشق ءُ عاشقی ءَ کاہاں۔ اگاں منی لوگ ءِ مردم سہیگ بہ باں، منی جند ءَ کشاں، من ءَ درنجاں۔ ءُ من ءُ تو یکجاہ بوت ہم نہ کنیں، پرچا کہ مئے مذہب جتا آں۔ مئے مذہب مارا اے اجازت نہ داں کہ ما ءُ تو ہور بہ بیں۔ ماہو، تئی آ نمدی ءِ وانگ ءَ پد من ءَ ہچ گپ ہکس نہ تورے، انچو کہ تئی ہمے گپ من ءَ درد بوت، تو من ءَ گوشت، مئے مذہب اے اجازت ءَ نہ داں کہ ما دوئیں یکجاہ بہ بیں۔ تو من ءَ ہمے گوشتگ ات، تو زگری ءُ من نمازی۔ باریں پرچا تئی اے گپ من ءَ سکا تورے۔ یک نیمگے تئی دانشوری ءَ چاراں کہ تو بلاہیں کتابی مردمے ئے، ہر وہدا منی ءُ تئی دیوان بوتہ، تو نشتگ ءُ کتاب ءِ سرا ڈسکس کتہ ءُ مرچی تو پدا بازاری گپ جنگا ئے۔ ماہو، عشق انچیں چیزے کہ آئی ءِ تہا ذات پات، رنگ، چیدگ ءُ مذہب نیاہاں، بلے من نزاناں تو کدی سرپد بئے۔ بلے شاری ءِ گپانی اشکنگ ءَ پد دل ءَ لوٹ ات کینٹین ءِ نیمگ ءَ برو۔ من وتی کار آپیس ءَ ٹہینتاں ءُ دیم پہ کینٹین ءِ نیمگ ءَ شتاں۔ آودا روگ ءَ گوں انچو سما بوگ ءَ ات تو منی پشت ءَ گوں وتی دزگوہاراں گون ئے گوں۔ من چک جت، پشت ءَ چارت، کس نیست ات۔ بس جاسو منی دیم ءَ اوشتاتگ ءَ من ءَ گوشگ ءَ ات، اے نیمگ ءَ آیگ ءِ اجازت نیست۔ تو پرچا فیس ماسک کارمرز نہ کتگ؟ تو زاناں یونیورسٹی ءِ بورڈ ءِ سر ءَ نوٹیفکیشن نہ ونتگ؟ تو زاناں یونیورسٹی ءِ رولز اینڈ ریگولیشن ءَ سرپد نہ ئے؟ من گوشت، بلے من ونتگ ءُ من سرپد آں، بلے نوں من وَ بلاہیں پندے برتگ، اتکگاں یونیورسٹی ءَ، نوں من چہ کجا فیس ماسکے بیاراں؟ پدا من گوشت، جاسو، من ءَ اے کرونا کشت نہ کن، من ءَ ماہل ءِ یاتاں نہ کشتگ، اے کرونا کجا کشی، بقول زبیر زمانگ ءَ۔ من گوشت، اگاں تو اجازت بدئے، من وتی چادر ءَ زوراں، وتی دیم ءَ بنداں، اگاں تو مناسب بہ سمجھے۔ تنیگا من ءُ جاسم یکے دومی ءَ گوں رپٹگ ءَ اتیں، گپ ءَ اتیں کہ پشت ءَ چہ ولید واہگ ءَ من ءَ آوازے دات، ہاں بچہ، تو اے نیمگ ءَ، بلکیں ترا ماہو ءِ زہیراں گپتہ ادا آرتہ۔ ءُ پدا شیراہ ءَ پہ مسکرا من ءَ گوشت، ساگر، نی بنند مکسک بجن، یونیورسٹی بند اِنت، ہرچی بیت دیمے سال ءَ۔ من اشانی گپ گوش نہ داشت ءُ وتی کلاس ءِ نیمگ ءَ اتکاں۔ مئے کلاس ءِ گیٹ ءِ دپ ءَ ہما پل گیمرتگ ءَ، ہما گندئے تو گوں وتی نازرکیں دستاں گوں کشتگ ءَ، ہما پل مرتگ ءَ۔ کس نیست ءَ، بس چاریں نیمگ ءَ ہاموشی ءَ۔ من اتاں، منی ساہگ ءَ ءُ ایوکی ءَ۔ من کلاس ءِ چابی برکت ءِ کرا چہ زرتاں ءُ وتی کلاس پچ کت۔ میدان میدان ءَ تئی جاہ ءِ نیمگ ءَ اتکاں ءُ داں دیراں کساس نیم کلاک ءَ من ہمودا نشتاں ءُ بس تئی بابت ءَ جیڑگ ءَ اتاں۔ تئی ہما جاہ ءِ کرسی ءَ چارگ ءَ اتاں، ہمودا کہ تو گوں دزگوھاراں مدام نشتگ ئے، ٹاک دات ءُ کندت ءَ۔ من ءَ انچو سما بوگ ءَ منی چمانی دیم ءَ تو ئے نشتگ ئے ءُ ہما اسپیتیں ریسک تو جت ءَ گوں دزگوھار ءَ نشتگ ئے۔ اڑے من بے ہیال آں، تو فیض احمد فیض صاحب ءِ نظم ءَ گوں ترنم ءِ سرا وانگ ءَ ات ئے۔ ہما نظم گندئے مدام ترا سر سمیع اللہ ءَ گوشتہ کہ ہمے نظم ءَ بوان ءُ تو اکرم ظفر ءِ ہمراہی ءَ ہمے نظم ونت ءَ ترنم ءِ سرا۔ ہمے نظم ءِ تہا اے بند من ءَ سک دوست بیت، تیرے آنکھوں کے سوا دنیا میں رکھا کیا ہے۔ ماہو، من تئی ہیالانی تہا انچو بیگواہ اتاں، چو کہ ماتے چہ وتی چک ءَ بسدی۔ تئی انارکیں لنٹ ءُ کنڈیں بروان انگت منی چمانی نیام ءَ لیب ءَ آں۔ منی چمانی دیم ءَ تہنا تو ئے، دگہ کس نے۔ مرچی یونیورسٹی ءَ 5 ماہ سرجمیں کہ بند انت۔ من ترا نہ دیستگ، نوں تئی رنگ ہم من شمشتہ۔ من باز جہد کتہ کہ تئی نیمگ ءَ بیاہاں، بلے ہمائی کہ کرونا ءِ وبا یے اتکہ، مردم چو ککڑیگ ءَ ڈبہ انت۔ کس ڈن ءَ جاہے ءَ شت ہم نہ کنت۔ انی بھی من تیاب دپ ءَ کتابجاہ ءَ آیگ ءَ اتاں، گڑا مات زرینہ ءَ من ءَ جست کت، منی چک، کجا روگ ءَ ئے اے گرمیں ڈاک ءَ؟ لوگ ءَ در میا کہ ڈن ءَ وائرسے ترگ ءَ انت، مپت ءُ ناحق وتا پرچا زوال کن ئے؟ ماہو، من انچو بے ترک ءُ توار بوتاں ءُ ہچ نہ گوشت۔ اتکاں تیاب دپ ءِ لائبریری، بزاں کہ کتابجاہ ءَ۔ کتابجاہ ءَ آیگ پیسر من وتی الماری ءَ چنڈگ ءَ اتاں، آئی ءِ تہا تئی کوہنیں درستیں نمدی ایر اتاں۔ من یک برے پدا زرت ءُ ونتاں ءُ پدا منی چم چہ ارس ءَ پر بوتاں۔ ترا گپے بگوشاں ماہو، ابید تئی نمدیانی منی گورا تئی دگہ ہچ نشانیگ نیست کہ من ترا یات بکناں۔ ماہو، تو گون نئے، من اے عید ءَ پدا تہنا آں۔ ہر گورا ئے سلامت بات ئے، وشنام بات ئے۔ تئی مہروان سمائل ساگر۔